الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں سٹار لائٹ تھیٹر ملتان، اور ساݙے نال موجود ہن چاہت خان۔ اور چاہت خان ہک نویں آرٹسٹ، اور ماشاءاللہ تھوڑے جیہے عرصے دے وچ بڑا سارا انہاں نام بݨایا۔ انہاں کول ڄاݨسوں کہ شوبز دے وچ آوݨ واسطے انسان کوں، خاص طور تے فیمیل آرٹسٹ کوں کتنی کُ مشکلات دا سامݨا ہوندا ہے، کیڑھی کیڑھی ایسی مشکلات ہے جنہاں کوں طے کر کے ہک سٹار بݨدی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاہت خان، اے ݙسیسو کہ فیلڈ دے وچ خاص طور تے فیمیل جیڑھی ہے، ایندے واسطے بڑیاں ساریاں مشکلات ہوندی ہے۔ تساں کیا سمجھدے کہ کتنی کُ مشکلات توں بعد ہک آرٹسٹ بݨدی ہے؟ ہاں جی، بہت مشکل ہوتی ہے یہاں پہ آتے آتے، اور پھر اللہ کا شکر ہے، سب کچھ اللہ چاہے تو نام بن جاتا ہے انسان کا۔ تساں تھوڑے جیہے عرصے دے وچ ماشاءاللہ میں ݙٹھا ہے، اکثر تہاݙی پبلسٹی وی اساں ݙیہدے رہنے ہیں، اکثر ڈرامے دے وچ ݙٹھا ہے کہ تساں تھوڑے جیہے عرصے دے وچ، ایندی کامیابی دی وجہ کیا ہے؟ کامیابی دی وجہ یہی ہے کہ بس اللہ نے ٻانہہ پھڑ لی۔ نہیں، او ٻانہہ پکڑݨ واسطے آخر کوئی نہ کوئی ایسا شخص ہوندا ہے، کوئی استاد ہوندا ہے، کوئی ایسا شخص ہوندا ہے کہ جیندی وجہ کر کے انسان متعارف ہوندا ہے، کیونکہ تنہا آدمی کوں تاں کوئی وی نہیں ڄاݨدا ہوندا۔ جی، سبھی ہیں میرے ساتھ، تو میرے گھر والے ہیں، ان کی دعائیں ہیں، سبھی میرے ساتھ ہیں۔ لیکن تھیٹر دے اُتے پرفارمنس واسطے تاں گھر والیاں دی تاں کوئی ڳالھ نہیں چلدی۔ ایندے واسطے ضروری ہے ہک ایسا سہارا ہوندا ہے، کوئی استاد ہو سکدا ہے، کوئی مطلب ایسا آرٹسٹ ہو سکدا ہے جیندی وجہ کر کے انسان فیمس ہووے۔ ہاں جی، ہاں جی، ہے، میرا استاد ہے، اور ساتھ ہی میرے بیٹھا ہے استاد بھی۔ اور آپ او جیڑھا تہاݙے نال تہاݙا استاد ٻیٹھا ہے، اونکوں پبلک کائنی ݙیہدی پئی، اوندا کوئی ناں وی ہوسی۔ آخر بندہ جیڑھا تہاݙے تے محنت کریندا پئے، ݙیکھو، اے وی ضروری ہوندا ہے۔ میں اکثر آرٹسٹاں کوں ݙٹھا ہے، اکثر فنکاراں کوں میں ݙٹھا ہے، تے او لوگ اے آہدن جی ساݙا کوئی استاد ہی کائنی، لیکن ایسا نہیں ہوندا۔ کوئی نہ کوئی ایسا شخص ضرور ہوندا ہے، کوئی استاد یا کوئی ایسا پرستار، کہیں دی وجہ کر کے انسان فیمس ہوندا ہے۔ ہاں جی، ہاں جی، میرے استاد کا نام ہے بادل، اور بہت اچھا ہے، ڈانسر ہے، اور ہر کام ہی کر لیتا ہے۔ تو ماشاءاللہ اس نے مجھے سب کچھ سکھایا ہے، اس کی وجہ سے ہی میں یہاں پہ آئی ہوں۔ ایں ٹائم تساں سٹار لائٹ تھیٹر تے ڈرامہ کریندے پئے وے، سٹار لائٹ دے بارے تساں کیا آکھسو؟ ہاں جی، بہت اچھا ہے، اور ماشاءاللہ یہاں پہ رہیں گے اور کام کریں گے، بہت اچھا ہے۔ ایں فیلڈ دے وچ ڈائریکٹراں دی وجہ کر کے کوئی مشکلات دا سامݨا تاں نہیں تھیا؟ نہیں، فی الحال تو نہیں ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال موجود ہے چاہت خان، اور بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن۔ نویں آرٹسٹ ہے، تھوڑے جیہے عرصے دے وچ بڑا سارا نام کمایا۔